وزيراعظم شهباز شريف جي ازبڪستان جي شهر سمرقند ۾ شنگهائي سهڪار تنظيم جي اجلاس جي موقعي تي روسي صدر سان ملاقات، ٻطرفن لاڳاپن سميت گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ. روس جي صدر ولاديمير پيوٽن چيو آهي ته پاڪستان کي پائيپ لائين جي ذريعي گئس جي فراهمي ممڪن آهي. وڏي وزير جو ٺٽي، گهوڙاٻاري، سجاول، بدين ۽ ٽنڊي محمد خان ۾ رليف ڪئمپن جو دورو، متاثرن کي امدادي سامان جي فراهمي ۽ طبي ڪئمپن جو قيام يقيني بڻائڻ جو حڪم. سيد مراد علي شاهه چيو آهي ته ٻوڏ متاثر علائقن ۾ جيئن ئي پاڻي نيڪال ٿي ويندو تيئن ئي بهترين گهر ٺاهيا ويندا، ايل بي او ڊي ۽ پراڻ ڍوري جي بحالي لاء اربين رپين جي ضرورت آهي، بحريا ٽائون واري رقم سنڌ جي زمين جا پئسا آهن، سپريم ڪورٽ کي گذارش ڪئي آهي ته اهي پئسا کين ڏنا وڃن. ڪوٽڙي بئراج وٽ پاڻي جي آمد ۾ مسلسل گهٽتائي جاري، ڪوٽڙي بئراج تي وڏي درجي جي ٻوڏ به برقرار آهي. اطلاعات جي صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته ڪوٽڙي بئراج وٽ مٿانهون وهڪرو 5,25,700 ڪيوسڪ ۽ هيٺانهون وهڪرو 5,00,900 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. صوبي ۾ برساتن سبب 646 ڄڻا فوت ۽ 8321 زخمي ٿيا آهن. سنڌ اندر 2,00,317 جانور به مري ويا آهن. 15,98,090 گهر متاثر ٿيا. منڇر ڍنڍ ۾ پاڻي تيزي سان لهڻ شروع ٿي ويو. منڇر ڍنڍ ۾ پاڻي جي سطح 21.5 فوٽ تائين پهچي وئي. اٺ يونين ڪائونسلز جي 600 کان وڌيڪ ڳوٺن ۾ پاڻي 2 کان 3 فوٽ لهي ويو. منڇر مان 1,75,000 ڪيوسڪ پاڻي سنڌو درياء ۾ ڇوڙ ٿي رهيو آهي. جوهي ۾ ٻوڏ واري پاڻي ۾ لاٿ جو سلسلو جاري، جوهي رنگ بند وٽ پاڻي ۾ 2 فوٽن جي لاٿ اچي وئي، شهر مان ٻوڏ جو خطرو ٽري ويو، ٻهراڙي ۾ 9 کان 10 فوٽ پاڻي بيٺل، جوهي ڊگري ڪاليج کان ڇنڊڙ موري تائين ٻيڙي سروس ذريعي ماڻهن جي اچ وڃ جاري. ڪراچي ۾ برساتن کانپوء ڊينگي جي ڪيسن ۾ واڌ، مريضن جو انگ 4000 تائين پهچي ويو، صحت کاتي رپورٽ جاري ڪري ڇڏي. صحت کاتي موجب ڊينگي وگهي نو مريض فوت ٿيا آهن، ڊينگي سبب صوبي اندر سڀني کان وڌيڪ ڪيس ڪراچي ۾ ظاهر ٿيا آهن. ڪراچي جي مختلف اسپتالن ۾ ڊينگي سبب 3635 مريض علاج هيٺ آهن. عمران خان جي فتني کان ڪو به ماڻهو محفوظ ناهي، پاڪستان جي دشمن قوتن عمران خان جي فنڊنگ ڪئي، ڪيس پاڪستان جي سياست تباهه ڪرڻ لاء آندو ويو. مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز چيو آهي ته هڪ شخص ملڪ لاء فتنو ۽ تباهي جو ڪارڻ بڻيل آهي، ان جلسي ۾ بيهي عورت جج بابت گٿا لفظ ڳالهايا، ملڪ کي تباهي ڪناري تي پهچايو، حڪومت ڏکيا فيصلا ڪيا آهن، بجلي ۽ پيٽرول جي قيمتن ۾ واڌ کي هو سپورٽ نٿي ڪري، معيشت کي بهتر ڪرڻ لاء سال لڳندا، ملڪ جي معيشت آهستي آهستي بهتر ٿيندي. اسلام آباد هاء ڪورٽ ۾ ايون فيلڊ ريفرنس جي ٻڌڻي، مريم نواز ۽ ڪئپٽن رٽائرڊ محمد صفدر عدالت ۾ پيش، مريم نواز جي وڪيل امجد پرويز دليل ڏيندي چيو آهي ته مريم نواز خلاف رابرٽ ريڊلي گواهه طور پيش ٿيو هو، جي آء ٽي رابرٽ ريڊلي جي رپورٽ تي ٽرسٽ ڊيڊ کي جعلي قرار ڏنو. هڪ ماهر جي راء کي هن ڪيس ۾ بنيادي شاهدي طور ورتو ويو. ماهر جي راء ڪڏهن به بنيادي شاهدي نه هوندي آهي. ٽرسٽ ڊيڊ کان اڳ ئي ڪيليبري فونٽ کي ڊائون لوڊ ڪري استعمال ڪيو ويو هو. رابرٽ ريڊلي پاڻ اعتراف ڪري چڪو آهي ته هو فونٽ جو ماهر ناهي. حيدرآباد جي علائقي قاسم آباد باء پاس وٽان هٿياربندن جي فائرنگ، نوجوان مارجي ويو، مقتول خان محمد جاگيراڻي جو لاش پوسٽ مارٽم لاء سول اسپتال منتقل. ۽ انگلينڊ جي ڪرڪيٽ ٽيم 17 سالن کانپوء پاڪستان جي دوري تي ڪراچي پهچي وئي، انگلش ٽيم لنڊن کان دبئي جي رستي پاڪستان پهتي، 20 سيپٽمبر کان پاڪستان ۽ انگلينڊ وچ ۾ ست ٽي ٽوئنٽي ميچز جي سيريز ٿيندي. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي انگلش ڪرڪيٽ ٽيم جي ڪپتان جوز بٽلر چيو آهي ته سيريز مان ورلڊ ڪپ جي تياري جو سٺو موقعو ملندو، پاڪستان فاسٽ بالر پيدا ڪندڙ ملڪ آهي.